اچھا۔ میرے بھرا ٻہہ تھیو، جس دے ووٹ دا گوݙا ودھسی، مہربانی کریسو ٻاہسو۔ لالا، ہر بندہ شوق توں آیا کھڑے، کم دھندے بھل کے۔ ݙیکھو کتنے لوگ پچھاں ݙیہدے پئے یار، مہربانی کرو تھوڑے ٻہہ تھی۔ او وی تاں آخر میلہ ݙیکھݨ آئے ٻیٹھے۔ اللہ پاک تیکوں فتح ݙیوے محمد اشفاق خان۔ محمد اشفاق خان واسطے سارے میرے بھراؤ دلوں دعا منگݨی ہے۔ سارے آکھو ہک دفعہ اللہ پاک اس کوں فتح ݙیوے۔ سارے آکھو، سارے ہک دفعہ آکھو اللہ پاک اس کوں فتح ݙیوے۔ اے سارے کری خسور دی فتح ہوسی، ساری یونین کونسل کری خسور۔ پورے علاقے دی لاجے میرا بھرا۔ ڈی I Khan دی فتح ہوسی، پارسور دی ہوسی، ہک جگہ غیر لوک نہیں اٹھیندا پیا۔ اگر اے اٹھی ویسی، دنیا ہی نہ ہوسی۔ نہ ساری کری خسور دی صدر خیر، کری خسور نال ہے۔ جلدی کرو، لڑے بندے۔ آمین، آمین، ملنگ ماتا۔ آمین، آمین۔ ہیلو، بیٹھ جاؤ۔ اٹھ بھائی، شبانہ ملنگ چاچا کوں ہٹے۔ اٹھ تھوڑا سائیڈ تے کر، کیونکہ ہک آپ ہی ݙیندا کھڑے تے اٹھ وی ݙکھیندا کھڑے۔ ٻہہ تھیو میرے بھرا، ٻہہ تھیو۔ اللہ پاک تیکوں فتح ݙیوے میرے بھرا، سارے آکھو۔